جیویں کہ تھوڑی دیر سفر کرݨ توں بعد اساں ہݨ آ ڳئے دریائے سندھ تے، تے نکا زمیندار کولوں اڄ پڄدے ہیں، سارا وزٹ کرویندے، ساکوں چیک کرویندے اتھوں دا ماحول۔ تاں ہݨ اساں آ ڳئے ہیں، دریا سکا ہویا، پڄدے ہیں نکے زمیندار کولوں کہ اتھوں دا کیا سین ہے، کیوں سکا پئے۔ تاں نکا زمیندار ہے، دریا دا کیا لوڑ ہے، چل پاݨی کائنی تاں ساکوں دریائے سندھ تے ڄلدے ہیں۔ اے سنگت پچھوں پاݨی سک ڳئے تاں۔ کیا وجہ؟ پاݨی پچھوں سکے، چوکھا پاݨی ہوندے ایندے وچ۔ اے پاݨی چنڳا بھلا ہوندے، سپر جیہا ہوندے پیا، ایندے اتے کیا ایندے اتے ہوندے پیا؟ اے جیڑھا ریڑھی راجھاں کھڑیاں، گھاہ شاہ رادھے کھڑن، ایندا کیا سین ہے؟ انہیں کوں چائی ویندے۔ اچھا۔ ہاں۔ اے فل تھی ویندے سارا؟ ہاں، اے یکا پاسا ہے، فل تھی ویندے سنگت۔ اے جیڑھا پاݨی کھڑے، ایندے وچ مچھی ہے کائنی، کیویں ہے؟ اے مچھی کھڑی ہوسی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ اے سارا ہݨ ساکوں اے ماحول چیک کروا، اے کیا سین ہے دا، کیویں ہے؟ اے ݙیکھو، اے ماحول چیک کرو۔ اچھا۔ کہیں ویلے شکار کھݙوا پچھے ݙے، شکار کھیݙدے ہیں کہیں ویلے۔ چا ڳولا سنگت، ڄال کھݙویندے پئے سب۔ تیݙے کول ڄال کائنی؟ میݙے کول ہوسی صحیح سے۔ اچھا۔ ٹھیک ہے۔ پاݨی کیا جیڑھا ہے، جھکا ہے کائنی؟ پاݨی جھکا ہے۔ اڳوں کیا ڳنڈھا ݙتا کھڑے؟ اڳوں ڳنڈھا ہے۔ سنگت کوں ماحول چیک کروا، کیا سین ہے اتھوں دا، کیا میں تاں پتہ کائنی، توں گھن آئے۔ سنگت ݙیکھو، چیک کرو ماحول۔ اے اتھوں دا ماحول ہے سنگت۔ سنگت ہݨ آ ڳئے ہیں دریائے سندھ تے۔ اے سنگت اتھوں دا تہاکوں ماحول چیک کرویندے ہیں۔ سنگت اے پاݨی وے اپݨا۔ اے سنگت ݙو راڑی وے سنگت۔ اے سنگت ہݨ راڑی وے۔ اے سنگت سپر وے۔ اے پچھلے سال ٻدھے سے سنگت۔ اے سنگت اتھوں دا ماحول ہی وے، چیک کرو۔ سنگت ہݨ اتھوں دا ماحول چیک کر گھدے وے۔ اے پچھوں سپر ہی وے سنگت۔ اے سنگت پچھوں پاݨی وے سنگت۔ اے یکا ایویں پاݨی ویندا پیا سنگت۔ چیک کرو۔ اے یکا سنگت پچھوں پاݨی وے ݙیکھو۔ پاݨی کیوں میلا ہے؟ پر ڳنڈھا ݙتا کھڑے۔ سنگت اے پاݨی کیوں میلا ہے سنگت؟ اے پروں ڳنڈھا ݙتا کھڑے، تاں واسطے تہوں میلا ہے سنگت پاݨی۔ ہر سال پاݨی آندے ڳنڈھا تروڑ۔ سنگت اے ہر سال پاݨی آندے، اے تہوں ہݨ میلا تھی ڳیا پاݨی۔